عزيزو دوستو، قرآن ڪريم جي هڪڙي ننڍڙي ۽ مختصر سورت تريسمين سيپاري جي پنهنجي سامهين بيان ڪئي آهي. اها آيت بيان ڪئي آهي جيڪو ٽي ۽ چوٿين نمبر جي آيت آهي ۽ هيء سورت سڳوريء جو نالو سورة الماعون يعني ارائيت الذي جيڪو مڪي شريف ۾ نازل ٿي هئي. مڪي جي حالت اهڙي هئي ماڻهو اسلام ۾ آيا پي پوء اموگهه سستي ڪاهلي هئي ته هيء سورت سڳوري انهي ماروئين جي باري ۾ نازل ٿي آهي ۽ اهو توهان جي سامهون بيان ڪرڻو آهي، ان عمل جو بيان ڪرڻو آهي جنهن عمل جو نالو نماز آهي. جنهن نماز لاء ڪري ڪيڏيون ڪيڏيون قربانيون نبي ۽ پيغمبر ڏنيون، آدم عليه السلام وٽان ڪندي ني آخر زماني جي نبي آخر زماني جي پيغمبر تائين الله مڙئي نبين کي نماز جو حڪم ڪيو ۽ هيء آيت ۾ انهي ڳالهي جو ذڪر آهي ته فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، انهي نمازين لاء ويل آهي. ويل ڪهڙو آهي؟ ويل هڪڙو عذاب آهي دوزخ جو. قرآن شريف جي آيت آهي، الله قرآن ۾ ان جو ذڪر فرمايو، ويل هڪڙو دوزخ ۾ وادي آهي، دوزخ ۾ عذاب جو گهر آهي ۽ ان عذاب جي گهر ۾ انهي ماڻهوء کي داخل ڪيو ويندو، فويل للمصلين الذين جيڪي پنهنجي نماز کي لاڙي، وڃائي ۽ وقت پڙهندا آهن مردن ۽ عورتون. هاڻي انهي ماڻهوء لاء ويل آهي. قرآن چئي ٿو فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، جيڪي نماز کي لاڙي ۽ وقت وڃائي دنيا جي ڪاروبار ۾ مشغول، گلا ۽ غيبت ۾، ڪوڙ ۾ ڪٽڻبي ۾، حرام جي روزيء ۾ نماز جا وقت ضايع ڪندا آهن انهي لاء ويل آهي. پر نه نه پڙهڻ واري لاء برو آهي جيڪو نٿا پڙهي. رات ڏينهن پنج وقت انڪار ڪرين ٿا، نماز نٿا پڙهين، نماز کي ڪي سمجهائين ئي نٿا، جنهن جو قرآن 82 جڳهه مٿي ذڪر ڪيائين. پاڻ پنڊ کي مسلمان سڏيون ٿا ڪي مسلمان آهيون؟ خير پاڻ کي ڪير پڇي ڪير آهيو ته اسين مسلمان آهيون. نماز پڙهو ٿا ته نماز نٿا پڙهو ته مسلمان ڪونهي ڇا؟ قرآن چئي ٿو نماز نٿو پڙهي مسلمان ناهي. سعودي عرب جي علماء جو فتويٰ آهي، علامه ابن باز سعودي عرب جا وڏا عالم ۽ وڏا هئا، وفات ڪري ويا. ان مڙئي جو فتوو آهي، جيڪو ماڻهو نماز نٿو پڙهي، رات ڏينهن ۾ پنج وقت نماز فرض آهي. توهان کي اهڙو لڳي ڪي جمعي جي نماز جو بيان ڪيو آهيو، جمعي جو نه، پنج وقت جيڪو رات ڏينهن ۾ نماز نٿو پڙهي، اهو ماڻهو ڪير آهي؟ يار نبي صلي الله عليه وسلم جو ته وڏي ۾ وڏو ڪبيرو گناهه هي آهي جي ڪنهن ماڻهوء کي ڪافر چوڻو. پر جيڪو ماڻهو نماز نٿو پڙهي مرد نه عورت، ان کي ڪافر چئي ۾ آيو آهي. ڪافر اسلام مان تارڪ ٿي وڃي، اسلام مان نڪري وڃي، اسلام ان جو ڪيئن نه هلي. صحابه ڪرام رضوان الله اجمعين چين ٿا ته نبي صلي الله عليه وسلم جي زماني ۾ اسين ڪافر ان ماڻهو کي سمجهنداسين، اسان ۽ ڪفر جي وچان فرق ڪرڻ واري شيء جيڪو هوندي ته نماز هوندي. نماز، جيڪو نماز نه پڙهي ان کي، ۽ منافق اسين ان ماڻهو کي سمجهندا هئاسين، ٻئي ماڻهو کي منافق نه، ان کي جيڪو سمهڻي ۽ صبح جي نماز ۾ حاضر نه ٿئي، الله جي رسول چيائين هي ماڻهو منافق آهي. اسين انهي ماڻهو کي منافق چوندا هئاسين. ته ڪافر ۽ منافق هڪڙو ئي لقب آهي. توهان مرد ۽ عورتون نماز کي ڇڏي ڏيون ٿا. جڏهن موسيٰ عليه السلام کي الله تعاليٰ فرعون جي دربار ۾ روانو ڪيائين، قرآن چئي ٿو سورة طٰه ۾ آهي، موسيٰ کي چئي ته موسيٰ تون وڃ فرعون وٽ ۽ منهنجو پيغام پڄائي چئو، الله جو پيغام پڄائي چئو، الله هڪڙو آهي، آئون الله جو رسول آهيان. خير موسيٰ عليه السلام چيائين منهنجا رب آئون وڃان پر منهنجي زبان ذرا ڪر باتو وڃان سمجهاجي نٿو ڪيئن. قرآن چئي ٿو سورة طٰه ۾ ته موسيٰ عليه السلام دعا ڪيائين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي منهنجا پالڻهار منهنجا الله منهنجي زبان جي هٻڪ لاء آئون جيڪو چٿڙايان ٿو، اهي منهنجو آواز کولي وجهه ۽ منهنجو سينو جيڪو آهي سي مون لاء ڪشادو ڪر، جيڪو مون کي ڳالهين اتي اچي آئون پيغام ڏيان، فرعون سامهون ڳالهايان. منهنجو سينو مون لاء کول، منهنجو ڪم سولو ڪر ۽ منهنجو ڀاء جيڪو هارون آهي، الله اي مون کان وڌاري چٽو ڳالهائي ٿو، زبانن جي وڌاري ڳالهائڻ واري چٽي زبان آهي. ايتري الله مون به ۽ منهنجو ڀاء هارون مون کي ڏي ته منهنجي هو ڳالهه سمجهي. اهڙا الله گهرو چئي. فرعون ڪهڙو خبر آهي کي؟ فرعون چئي قالوا انا ربڪم الاعلي سورة ذاريات ٽيسمون سيپارو مڻي کي چئي بني اسرائيل کي آنجو مڻي جو رب آهيان. بني اسرائيل جا بچا ڪوائيندو هو. هن کي رب سڏيندو هو. ان وٽ الله موسيٰ کي الله موسيٰ ڪهڙو ماڻهو مسڪين ماڻهو هو چي وڃ تون موسيٰ وٽ موسيٰ تون وڃ فرعون وٽ پوء الله چئين چي تون جڏهن وڃين تڏهن نرمي سان ڳالهائج ڌيرپ سان ڳالهائج سمجهائج ايڏو ظالم ان وٽ تون وڃين تر جي منهنجا رب مون کي هارون ڪوٺي تر جي ڀلي آئي ڀائي آيان وڃو ۽ منهنجو پيغام پڄائجان ۽ منهنجي ذڪر ڪرڻ ۽ غافل نه رهجان، اٿي ۽ منهنجو ذڪر ڪجان ۽ نماز پڙهجان. الله انهي نبيء کي چيائين، نماز اڄ فرض ناهي ٿئي. نماز پنج وقت ڪڏهن فرض ٿئي آهي؟ نبي صلي الله عليه وسلم معراج ويا تير تينو مان ته ٻه وقت نماز فرض هئي آدم عليه السلام جي زماني. آدم عليه السلام جي زماني وٽان ڪندي قيامت جي ڏينهن تائين نماز فرض آهي. نبي صلي الله عليه وسلم جڏهن معراج ويا تير پنج وقت نماز فرض ٿئي. پهرين پنج وقت هئا، نبي مرد وقت نماز پڙهندا هئا. ڪنهن نماز جو ذڪر الله جي پاڪ ڪلام قرآن ۾ آيو آهي، فجر جي نماز جيڪو پاڻ پڙهو نٿا، گهڻا ماڻهو چار وقت پڙهين ٿا جيڪو پڙهين ٿا سي ۽ فجر جي نماز نٿا پڙهين. من ترڪ صلاة متعمدا فقد ڪفر، حضرت جابر جي روايت حديث آهي ته اسان ۽ ڪافرن جي وچ ۾ فرق ڪرڻ واري شيء نماز آهي، جيڪو نماز پڙهي اهي مسلمان آهي، جيڪو نماز نٿو پڙهي اهي ڪافر آهي. ته ڪافر لاء ڪري ڪهڙو آهي؟ علامه ابن باز جو فتوو آهي ته خون ڪرڻ جيڪو آهي سي حرام آهي ۽ جائز ناهي. ابن باز چيو آهي جيڪو نماز نه پڙهي ان مال ان ماڻهو جو اسلام جي دائري مان نڪري هن جو ڪو پڻ حق ناهي ۽ عالمين جو علماء جو فتويٰ آهي ته ان کي جيڪڏهن ماري وجهي نماز جو انڪار ڪري نماز نه پڙهي ته پڻ ان جو خون جيڪو آهي سي ان جي نه ڪو ديت آهي، ان خون جو عوض ناهي، ان خون جو ڪي بدلو ناهي. ان خون جو ڪي پڻ گناهه ۽ جرم ناهي جيڪو نماز جو انڪار ماڻهو ڪري. الله رحم ڪري پنهنجي عالم تي پنهنجون مسجدون جيڪو آهين سي اڄ نمازي گهڻا خالي آهين، پنهنجا گهر نمازي گهڻا خالي آهين، پنهنجي گهرين مان برڪتون نڪري ويون آهين چي جنهن گهرين ۾ الله جي دين جو نالو نٿو اهي، نماز نٿي اهي انهي گهرين ۾ برڪتون نٿيون اهي، انهي گهرين ۾ شيطان ترپڙ سگهائي ٿو. الله مڙئي نبيء کي چيائين، جڏهن موسيٰ ويو تڏهن چيائين ته موسيٰ وڃ، فرعون کي چئج ته منهنجو رب هڪڙو آهي، اسين آيا آهيون تو وٽ پيغام کڻي ۽ نرميء سان ڳالهائجان، ڌيرپ سان ڳالهائج ته مان اهو منهنجو پيغام مڃي ۽ منهنجو چيو ڪري. چي منهنجا رب، اسين وڃون ٿا، پر اسان مٿي زيادتي ڪري ۽ اسان تي وڙهي ۽ ڏاڍائي ڪري ته ظالم آهي. الله چيو آهي، موسيٰ وڃو، آئون هان ڀيرو ئي آن کي ڪا تڪليف ڪين ٿيندي. موسيٰ عليه الصلوة والسلام الله جو پيغام کڻي انهي فرعون جي دربار ۾ وڃي ٿا. پهر فرعون چيو ته رب جيڪو آهي سي آئون يا آنجو رب ٻيو آهي نه. قالوا انا ربڪم الاعليٰ مون سوا ٻيو ڪوئي رب ناهي آئون. ته الله چي هدايت منهنجي هٿ ۾ آهي وڃو پيغام کڻي منهنجو وڃو. پيغام کڻي ويا فرعون نه مڃي. الله ان فرعون کي اهڙي موت جي سزا ڏني، اهڙو موت ڏني، ڪهڙو؟ درياء قلزم جيڪو آهي ان ۾ ٻوڙي ۾ آيو. گهڻا چين ٿا ڪي درياء نيل ۾، مصر جو نيل درياء، قلزم پڻ درياء آهي، ان درياء ۾ ٻوڙي ۾ آيو ۽ فرعون جو لاش قيامت جي ڏينهن سوڌي عبرت لا ڪري مصر جي عجائب گهر ۾ موجود آهي، جيڪو وڏا وڏا دنيا جا امير ماڻهو ۽ شاهوڪار ماڻهو اوڏانهن نهارڻ وڃي ته مصر ۾ اڄ تائين موجود آهي. هاڻي هڪڙا چين ٿا قيامت جو ڏينهن الله تعاليٰ جي حڪم سان الله جا فرشتا هتان کڻندا، وڌاري الله ڄاڻي. پر انهي پيغمبر نبيء کي الله چيائين فرعون وٽ وڃو تير منهنجو ذڪر ڀلجا نه. ته نماز جيڪو آهي اسلام جو مين رڪن آهي. اڄ نماز جو پاڻ نالو ۽ نشان ناهي. نماز مومن جو معراج آهي. جيڪو ماڻهو نماز نٿو پڙهي اسلام جي طور طريقي مٿان ان جو نڪاح پڻ جائز ناهي. بي نمازي جو نڪاح پڻ نٿو ٿئي اسلام جي طور طريقي مٿي. ته نماز ۾ پاڻ کي ڪرو ٿئي ته نماز پڙهندي ڪهڙي ڳالهه پاڻ کي نماز بنا جليو آهي. نماز جنهن وٽ ناهي ان جو ايمان ناهي ۽ جنهن وٽ نماز ناهي ان جي پاڪائي پڻ ناهي. جيڪو ماڻهو نماز نٿو پڙهي ان جي پاڪائي به نه ٿي رهي. ته نماز مومن جو نور مڻي نبي کي عيسيٰ عليه السلام کي جڏهن مريم عليه السلام قوم وٽ کڻي آئي، پهر مريم کي چيو هي ڪهڙي شيء آندي آهي؟ پر الله وٽ دعا ڪيائين، الله چيو اي مريم توکي جڏهن پڇيائين هي ٻچڙو ڪٿان کڻي آئي هئين؟ پهر تون چيو ته مون روزو رکيو آهي، پوء پينگهي ڏانهن اشارو ڪجو. پهر مريم چيائين ته هن پينگهي واري کي پڇو ڪٿان آيو آهي، ڪير آهي؟ جڏهن عيسيٰ عليه السلام کي تعجب ڪرڻ لڳا، چي ٻچڙو جواب ڪهڙو ڏيندو؟ ان ٻچڙي کي اسين ڪهڙو پڇون؟ قرآن ان ڳالهه جو گواهه آهي، سورة مريم ۾ آهي، جڏهن ٻچڙي کي پڇيو ته اي ٻچا تون ڪير آهين؟ تڏهن چيائين ته آئون مريم جو پٽ آهيان، الله بغير پيء جي مون کي پيدا ڪيائين ۽ مون کي نماز پڙهڻ جو ۽ زڪوات جو منهنجي رب حڪم ڪيائين. پينگهي واري چيائين، پاڻ 60 ورهين جا ٿياسين، اڃا پاڻ کي نماز جو تعليم نه آهي، اڃا نماز نه پڙهياسين. الله پيدا ڪيائين پينگهي واري کي، چي پڇو ته چيائين ته مون کي نماز جو ۽ زڪوات جو الله پاڪ حڪم ڏني. زڪوات پاڻ تي ناهي، کلا مالدار پاڻ هو ته زڪوات جيڪو آهي مڙئي ٻيون ڳالهيون آهن، هي مڙئي مالدار آهي مٿي، پر نماز جيڪو آهي شاهوڪار ۽ غريب مڙئي مٿي آهي. جنگ جڏهن لڳي، جنگ خندق، مديني کي چوڦير کائي کنيو، حاجي ڏسي آيا هوندا. هاڻي رستا ٿي ويا آهن، هتي مسجد بڻائي، مورچا بڻائي، مديني کي چوڦير. جڏهن مديني مٿي دشمن حملو ڪيو ٿي، تڏهن صحابه ڀيڙا ٿيا ته هاڻي ڪهڙو ڪريون، مديني ۾ دشمن روڪجي وڃي، بند ٿي وڃي، تنهن جي باري ۾ ڪهڙو ڪرڻو. نبي صلي الله عليه وسلم صحابه جي راء گهڙي. اڄ جيڪي ڪم ٿئي ٿا پنهنجا، سي راء ۽ مشوري سان نٿا ٿئي، تڏهن پاڻ کي نقصان ٿئي ٿو. جي پنهنجا ڪم صلاح ۽ مشوري سان وئين، راء سان وئين، ته نقصان نه ٿئي، خون خرابا نه ٿئي، برايون پيدا نه ٿئي. پر هر ڪو پا پنڊ، پنڊ جي راء سين فتويٰ ڏيون ٿا ۽ پنڊ، پنڊ جي عقل سين ڳالهه ڪريون ٿا، جنهن جي وجه سين نقصان ٿئي ٿو. صحابه مڙي ڀيرا هئا، نبي صلي الله عليه وسلم جو مديني مٿي حملو ڪرين ٿا، هاڻي ڪهڙو ڪرڻو؟ سليمان فارسي رضي الله مڙي صحابه کي راء پڇين، الله جي رسول ته مديني مٿي دشمن حملو ڪرين ٿا، هاڻي ڪرڻو ڪهڙو مديني جي باري ۾ ڪي مديني جو بچاء ڪيئن ڪرڻو؟ سليمان فارسي رضي الله عنه هڪڙي راء ڏنو صحابه سليمان فارسي چين الله جا رسول منهنجي راء آنکي هن صحابه کي جي پسند وئي ته آئون راء هيء ڏيان ٿي منهنجو مشورو هي آهي ته فارس ۾ جڏهن دشمن حملو ڪندا هئا تڏهن اسين چوڦير شهر کي کائي کڻندا هئاسين يعني چري کڻندا هئاسين. الله جا رسول منهنجي راء هيء آهي ته مديني کي چوڦير چري کڻو، کائي کڻو. نبي صلي الله عليه وسلم ان کائيء ۾ ان چريء ۾ نبي صلي الله عليه وسلم مڙئي کي ماپي ڏنو ته هيتري هيتري کائي جيڪو آهي سي ائين کڻو، هي صحابي کڻي هيتري هي کڻي. صحابه مڙئي مديني کي چري کڻي پيا. نبي صلي الله عليه وسلم پنڊپڻ ان ڪم ۾ شريڪ ٿيا ۽ مديني مٿي وڏو حملو هو. جڏهن کائي کڻي گيڙو هڪڙو چٽان اهڙو اچي ويو، هڪڙو پٿر اچي ويو زمين ۾، ان مٿي نبي صلي الله عليه وسلم مقرر هئا، پارائي کڻي ني هنيو پئي ته وڳو تي ني چٽان جيڪو هو، صحابه مڙي آيا، نبي صلي الله عليه وسلم جي صحابه ۽ مڙي کي پيٽ مٿي پٿر ٻڌل هئا، اها حالت هئي صحابه جي مسڪينائي جي حالت هئي، صحابي بيزار ٿي ويا، الله جا رسول! اسان جي پيٽ مٿي پٿر ٻڌل ۽ بک بي حيران ڪري وڌين. الله جي نبيء دعا ڪيو، الله رستو ڪري. نبي صلي الله عليه وسلم پيٽ مٿان قميص کنيو، چيان کي هڪڙو پٿر، مون کي ٻه پٿر ٻڌا پيا آهن. الله جي نبيء صحابه ۽ وليائون ان ۾ پٿر اچي ويو، چٽان ٽٽو نه ٿئي. نبي صلي الله عليه وسلم پارائي جو ڌڪ ڪيو ۽ کليا، صحابه جو کلو ڪوتو، چي الله مون کي فارس جو مولات ڏيکاري هن چٽان ۾ جا. جڏهن ٻيو ڌڪ ڪيائين، تڏهن چيائين، الله مون کي ان جا پيٽار بادشاهه ڪسريٰ جا ۽ الله ان جا مون کي ڪنگڻ ڏيکاري. سون جا ڪنگڻ پهريندو بادشاهه هو ڏيکاري الله مون کي هن چٽان ۾. ايء مديني جي کنڊ کي کنيو. ڪيتريون نمازون قضا ٿيون نبي صلي الله عليه وسلم جون. پوء الله جي نبيء چيائين ته الله انهي ڪافر جي گهرين ۽ انهي جي قبر ۾ جيڪو مري وڃي آگ لڳائي جنهن اسان جي نمازين کي وڃائي ڏنو. مسلمانو پاڻ ان نبيء جا ان پيغمبر جا امتي آهيون پاڻ کي نماز جو ڪي پڻ فخر نٿو ٿئي. اڙي پاڻ نااميد ٿي وياسين، مينهن نٿو وسي، رب ڪريم پاڻ مٿي راضي ٿيو، الله پاڻ مٿي آسمان جا دروازا کوليائين، رحم ۽ ٻاجهه جو مينهن وسو، پاڻ ڀلا شڪر ڪيو. جڏهن ڪو غزوه سماچار اچيندا هئا مديني ۾ سهڻي سماچار سهڻا اچيندا هئا صلح جا يا ڪو وڌاڻي خاصي اچيندي هئي ته نبي صلي الله عليه وسلم صحابه کي چوندا ته شڪراني جون ٻه نمازون پڙهي ني الله جو شڪر ادا ڪريو پاڻ ڀلا شڪراني جون مينهن وٺو ٻه نمازون پڙهيون پاڻ نمازون ئي پڙهيون جو جيڪو ائين رستا ني ڪڪريون پيون هيون تنهن مٿي جھڙو کڄائي ماڻهن جي مال جا رستا بند ڪيا پاڻ ئي مڙي عمل ڪيو پاڻ ئي شڪرانو ڪيو. ۽ هاڻي مينهن وري کپي ٿو. ملڪ ٻڍا پهلا دعا نه ڪئي. انهي پاڻ ڏانهن نهاريو ته نماز پڙهي دعا ڪيو، اسان مٿي سيلاب آيا آهي. اسان مٿي آسمان مان وڏر ڪرائي وڏائي ماڻهوء کي هلاڪ ڪري ڇڏيو. پر پاڻ دعا نه گهري، دعا وارو گهري هو جيڪو پنڊ جو خير رکاوي بدل جي. پنڊ نماز پڙهي. اڙي پنهنجون عاليشان مسجدون ويران پيون هيون. پاڻ تي آفتون ۽ مصيبتون، روزيء ۾ بي برڪتيون، حرامن جي روزيء پٺيان پنهنجي ڊوڙ پئي پئي. پاڻ نماز پڙهون ٿا ڪنهن جون روزيون ملائي؟ نماز پڙهون ٿا پوء ٿا پاڻ حرام جي روزي اچي ني. حرام جي روزي جيڪو آهي ماڙهوئين جي ڇني ۽ روزي کيون ته هيء روز آهي. ان روزيء ۾ ڪيئي بيماريون جنم گهننديون. ته جيڪا قوم الله جي حدن کي توڙيندي، الله جي نافرماني ڪندي، الله ان قوم مٿان روزيون سلب ڪري، الله ان قوم تي لاعلاج بيماريون هلائيندو. لاعلاج ڪهڙيون؟ جنهن جو ڪو علاج نه هوندو، ڊاڪٽرن کي خبر ڪين پوندي. هير بيماريون اهڙيون ڊاڪٽر نٿا سڃاڻي. اچانڪ ماڻهو مريو وڃي ۽ ڪينسر جي بيماري جيڪو لاعلاج آهي، جنهن جو ڪو علاج ناهي. ۽ پيغمبر جا پاڻ امتي آهيون. پيغمبر چئي آخري ٽائيم ۾ وفات جي ٽائيم ۾ قرئي جي وصيت ڪئي نماز جي وصيت ڪئي ته نماز پڙهجان. پوء وري چئي ته نماز جو ٽائيم ٿي رهيو آهي. پيغمبر جي حياتيء ۾ 3 ڏينهن ابوبڪر صديق نماز پڙهائي هئي. چي منهنجي ابوبڪر کي چئو نماز پڙهائي، نماز جو ٽائيم ٿي ويو آهي. نماز ڪنهن حالت ۾ معاف ناهي. آخري ٽائيم آهي، تيرهون ڏينهن بيمار آهي، سفر جو مهينو آهي، الله جو نبي بيمار ٿيو، الله نه چئي وئي نه وئي ته هاڻي تون بستري تي ستو پيو توکي نماز معاف آهي، نه منهنجا نبي تو ۾ هوش ويٺي کي نماز پڙهجو، ماڻهو بي هوش ويٺو خير نماز نه ٿي. الله نماز جو حڪم ڪنهن مرد ۾ عورت هوش ۾ هو، جنگ جو ٽائيم آهي، خطرناڪ جنگ آهي، مديني ۾ به حملو آهي، ڪمريون ڪسي هٿيار وڌا آهن، نماز جو ٽائيم ٿيو، جبريل آيو چي هڪڙي رڪعت پڻ نماز پڙهو ۽ دشمن گهيري گهيري تيسين تائين هڪڙا ماڻهو دشمن جو مقابلو ڪري ۽ ٻيا جماعت اڀي ڪري نماز پڙهي. جير هو پڙهي گني تر دشمن جو مقابلو هو ڪري ني پوء هو دشمن کي سامهون لڙي ني نماز پڙهي. توهان کي واو تو اچي وئي عمري تي هلو ني حج مٿي هلو. اڙي هي ته مڙي پٺيان آهي. حج اسلام جو پنجون رڪن آهي. زڪوات جيڪو آهي ۽ نصاب کي پڄي وڃو ته 12 مهينا وٽ مال ايترو ٿي وڃي ته توهان مٿي زڪوات لڳان ته زڪوات ناهي. ڀلي ڪروڙ پتي آهيو، مجبوريء ۾ قرضو جيڪڏهن کنيا آهيان، قرض نه آهيو ته پاڻ مون تي زڪوات ناهي. زڪوات اوهان وٽ تير ٿيندي، جير 12 مهينا اوهان وٽ مال پيو وي سلامت، جنهن مٿي سال گذري وڃي، 40 ٻڪريون وين، 12 مهينا گذري وڃي ته ٻارهين مهيني ۾ زڪوات ۾ هڪڙي پون ڏيڻي. پوء 80 مٿي هڪڙي، پوء 100 مٿي هڪڙي، پوء 100 ۾ 20 ٻڪريون ٿئين، پهرين زڪوات ٻه ٻڪريون ڏيو ٻارهين مهيني ۾، ڏوهين 30 وين، ته پڻ هڪڙي ٻارهين مهيني جي وهڙ، مئي 30 وقت 12 مهينا ٿي وڃي ٿو، ته پوء عام تي زڪوات آهي. روپيا 16 جي گهر ۾ 12 مهينا پيا وين، اڍائي روپيا زڪوات آهي، هزار جا 25، لک روپيا پيل ته 2500 روپيا زڪوات. ملڪيت واري پئسي واري مٿي. پهرين الله جي هڪڙائي، وحدانيت، لا اله الا الله ڪلمو، پوء نماز، پوء روزا، پوء زڪوات. ۽ روزو پڙ رهيو چي بيمار آهيو قائم، جيڪڏهن هارٽ پريشر ۽ هارٽ آهي، تڪليف آهي، قائم ڊائيابٽيس آهي، کاڌو کپي ٿو ته روزو پڙهڻائي، پر نماز ڊائيابٽيس آهي، هارٽ واري کي معاف ناهي، پاڻ جواڻي کي معاف ڪيئن هوندي؟ ڏينهان به ڏينهن نماز نه پڙهڻي، الله کي ياد نه ڪرڻو، ٻانگو پنج ٽائيم سڏ پيو ڪري، اڙي پرو جو ڪيئي قومون هلاڪ ٿي ويون، پاڻ پرو جو نٿا اٿيون. ها هو ويچارا اٿين ٿا، جيڪو نماز نٿا پڙهين، کلا ٽائيم تي مزوريء تي يا گاڏيء تي ڪين پڄندو، جيڪڏهن گاڏيء تي نه پڳو، ڪاروبار منهنجو بند ٿي ويو ته منهنجا ٻچا بک مرندا. الله الله، الله جي دين لاء ڪو نٿو اٿئي ۽ هڪڙي ٻئي کي معاف ڪرڻ لاء پڻ تيار نه آهيون. قصور ڪنهن جا معاف نٿا ڪريون، درگذر نٿا ڪريون. ڏوهه فيصلا ٿئي ته فيصلا ڦٽايون ٿا، فيصلي ۾ ڦري وڃون ٿا. مڪي جي تاريخ گهڻي ڦران کي سڻائي آهي. مڪو فتح ٿي ٿو، امير حمزو مارجي ويو، زينب مارجي وئي، الله جو نبي آيو چي معاف ڪريان ٿو مڙني کي منهنجي منهنجي ڪٽنب جو منهنجي قبيلي جو خون آئون معاف ڪريان ٿو. اڄ ماڻهو شريعت لاء تيار ناهي شريعت جو اڙي پنهنجو رڪارڊ ميگهواري توڙي ڇڏيو جنهن شريعت ۾ فيصلو ڏتو آهي. اڄ پنهنجا ماڻهو ڪئي شريعت کي نٿا مڃي، هڪڙي ماڻهوء نه مڃيو، انهي جو نکوٽ شريعت ڪڍي ڇڏي، انهي جا ڦريان ۽ پاڙا برباد ٿي ويا. ڏنارن جي نيگوارين جو فيصلو شريعت جو تاريخ جي اندر چڙهي ويو ڪي ڏنارن جي غير مسلم ۽ شريعت ۾ فيصلو ڏئي نه مڃيو. هي ڪهڙو ڀاڳ ۽ نصيب آهي، اڃا پاڻ سجدو نٿا ڏيون. اڙي پاڻ روئون، ان رب جي نعمت جو شڪر گذار ٿيون. اسان جا رب ڪريم مولوي عبدالرحيم جون هن ڳوٺ لاء، هن ملڪ لاء ڪهڙيون دعائون هيون، جيڪو ڏنارن جي ميگهوار ۽ شريعت ۾ فيصلو وڌو. ويچاري ميان جي ابراهيم چين ته مولوي عبدالرحيم جي زماني ۾ سوي جو فيصلو مولوي عبدالرحيم هڪڙو شريعت جو ڪيو هي. ۽ ٻيو تاريخ جي اندر اهي فيصلو ميگهوارين جو ٿيو. اتي پاڻ کي توبه جو موقعو نٿو ملي. اڙي آئون ميگهوارن هوندس جيڪو آئون نماز نه پڙهان الله کي ياد نه ڪريان. پاڻ مسلمان گهرجان قرآن جي الاء قيم الصلاة وآتوا الزڪاة نماز قائم ڪرڻ زڪوات. اڙي تون هروڀرو ناهي توکي مسجد ۾ اچ گهرين وين جيڪڏهن ويٺو هئين ته تون مسجد الله جي گهر ۾ اچ. سيمو ۾ هئي ته ساري زمين ٻئي نبيء لاء ساري زمين عبادت جي جڳهه نه هئي. نماز مسجد ۾ پڙهڻ ۾ نماز قبول ناهي. الله سڄي زمين پاڪ ڪيائين. هو ڪاڙهو ۽ ڏپهرن جو ڪنهن ڏي ڇانء ناهي. رڻ پٽ ۾ ائين تو وٽ ليئو ناهي. جيڪڏهن. ته تون پنهنجي جتيء سين نماز پڙهه. جتيء سين نماز کي بخاري جي حديث آهي، نبي صلي الله عليه وسلم هڪڙي موقعي مٿي صحابه ڪرام ۾ مڙهي جتيء سين نماز پڙهيا، جبريل عليه السلام آيا، الله جا نبي تو جي جتي لاهي، نبي صلي الله عليه وسلم جتي لاهي وڌي، صحابه ۾ مڙئي لاهي وڌو، الله جو رسول سامهون ويٺو، منهنجا صحابه آئون مڙهي جتيون ڪو لاهي وڌان؟ چي الله جا رسول آئون لاهي وڌان، چي منهنجي جتي جيڪو هئي ان ۾ جهڙا ڪه گندگي لڳل هئي. ايتري ائين پهريون مون لاٿي مون کي جبريل چيائين گندگي زمين ۾ ائين هلو ته زمين پاڪ آهي جتي نهاري گنو ان جو تر ڇهڻ سين ڪرو سين برن ناهي ته نماز فرض بڻ ٿئي ٿي. بخاري جي حديث آهي نبي صلي الله عليه وسلم جتي تي نماز پڙهيا آهن ۽ زمين سڄي پاڪ آهي پوء ان پليت ئي نماز جو ٽيم ٿي ويو آهي پاڻي ناهي ۽ مٽي ۾ هٿ هڻي ڪري ان تيم ڪري نماز پڙهي. ڪنهن حالت ۾ معاف ناهي. سياري ۾ گهرين آيو، پاڻي نقصان ڪري ٿو. مٽي پاڪ آهي، مٽيء ۾ تيمم ڪري ۽ نماز پڙهو. الله جي رسول صلي الله عليه وسلم جو زمانو آهي، هي بيان ڪري منهنجي تقرير ختم ڪريان. امير کي روانو ڪيائين. قافلي وارو ڀيرو امير وڃي پيو. امير کي الله جي رسول چيائين ۽ صحابه کي چيائين ته هي امير جيڪو آهي ان جي اطاعت ڪجا. اڄ پان امير ڪنهن کي سمجهون نٿا، پان جيڪو امير آهي نه پان ڇڙواڳ آهيون. پان اڳوان آنجا جيڪو آهين سي چي امير آهين. اڳوان جي پڻ پان ڳالهه نٿا رکون، علماء جي پڻ نٿا رکون. الله جي نبيء چيو ته امير آن کي چئه ان جي اطاعت ڪجا ان جي فرمان برداري ڪجا. سياري جو ٽيم هو، صحابه مديني کان ٻاهر نڪري ويا. صحابه کي سي پيو، تر ڪاڇيون ڀيريون ڪري ۾ ٽانڊو ٻاريو، امير چيو ٽانڊو نه ٻارجان. امير ٽانڊو بند ڪرائي وڌو. الله جي رسول چيائين امير جي اطاعت ڪجا، ٽانڊو نه ٻاريان. صحابه ساري رات تڙ پئي پيا ۽ فجر جي نماز جڏهن پڙهائين، تڏهن نماز پڙهائين ته امير کي احتلام پئي يعني غسل پئي ويو هو ۽ غسل سين مصلي مٿي اٿي ويو. صحابه کي چيائين ته الله جي رسول کي چيائون نماز مون پٺيان پڙهجان منهنجي اطاعت ڪجان. ٽانڊو نه ٻارڻ ڏني امير هوڏانهن غسل ۾ نماز پڙهائي مديني ۾ صحابه ويا غزوي مٿان وري ويا الله جا رسول اسان ان جي اطاعت ڪئي تو چئي ته ان جي اطاعت ڪجان پڻ جيڪڏهن ناجائز ڪو ڪم ڪري وجهي يا کي ڇڙڪي ۽ هڪڙي صلاح ٿي وڃو امير نه مڃي ته منهنجي اطاعت نه ڪجان. الله جا رسول صحابه چيو ته اسان ميدان ۾ هئاسين ٽانڊو اسان جو ٻار سي کائي ويو آهي، اسان کي ٽانڊو نه ٻارڻ ڏني، الله جا نبي هٿ نه سيڪڻ ڏني، بدن سيڪڻ نه ڏني. الله جي رسول صلي الله عليه وسلم چيو، مڱائي چي ٿو، ٻئي نماز اسان کي پليتائي جي حالت ۾ مصلي مٿي اڀي رهي. نبي صلي الله عليه وسلم سڏ ڪيائين، جي ڳالهه سچي آهي، چي ها الله جا رسول. ته جي هاڻي سڻاء، ٽانڊو ڪونه لڳ ٻارڻ نه ڏني، غسل ۾ نماز پڙها پڙهائي. الله جا پيغمبر محمد صلي الله عليه وسلم منهنجا ماء پيان تان قربان وڃي. صحابه مڙي ڀيڙا هئا، ٽانڊو ٻاريو تي ڪاٺيون ڀيريون ڪري ۽ سائو ڏساڻو تي ان سائي مٿي دشمن آيا تي حملو ڪيو تي الله جا نبي اسلام جي هار ٿي. آگ ڏساڻي تي دشمن آگ ڏسو ته مٿي حملو ڪيو الله جا نبي اسان کي ماري ويو. نبي صلي الله عليه وسلم جو امير جي اطاعت جو ڪي جائز ہے ڀلي غسل تي نماز بلا پڙهائي الله جا نبي آهي. نماز غسل تي اطلاع پڙهائي ان رات مون کي بخار اچي وڙو اچي ويو. سردي ٿي وئي اچي وئي ۽ قرآن شريف مون نياريو سورة نساء ۾ تائين پنهنجي جان کي هلاڪت ۾ نه وجهو. الله جا پيغمبر مون طيب ڪري نه نماز پڙهائي. نبي صلي الله عليه وسلم چيو ته اها اطاعت جائز آهي توجي نماز ٿي وئي امير پٺيان جي نماز ٿي وئي. نماز اهڙي حالت ۾ پڙهائي هو پاڻيان کي نقصان ڪري ته طيب ڪري نه نماز پڙهو. منهنجي الله وٽ دعا آهي وقت اجازت نٿو ڏئي ته الله اسان کي سچا ۽ پڪا نمازي بڻائي اسان جي گناهن کي الله تعالي معاف ڪري اسان کي الله تعالي اميرين جي اطاعت ڪرڻ جي توفيق عطا فرمائي اي رب ڪريم اسان مٿي رحم ۽ ٻاجهه ڀلائي ۽ برڪت وارا مينهن وسائي الله امن وارو سانتي وارو وري اسان کي مينهن ڏي الله گرمي جي عذاب کان اسان کي بچائي ملا صاحب چئي پاڻي تون ڏي پرور پاڻي تون ڏي پرور پوک کي پچائين مينهن کي مالڪ مٺا ڏي رنگ روپ تون رچائين ميوي کي مالڪ مٺا رنگ روپ ڏئي تون رچائين وان موڪ منڊل مينهن مچائين تار ترايون تل ترا جبار ڌڻي جلوالا منهنجو اجهو تون منهنجا پالڻهار. تو رنگ ڏئي ڪري زمين ۾ جيڪو ٻج ڦڳايو آهي، الله ان ٻج کي تون پچائين، ان پوک کي تون پچائين، طرح ترايون اسان کي ڀري ڏي، آسمان جا دروازا کولي رام ٻاجهه جو مينهن وساء، اسان جي بيمارن کي شفا ڏي، مري وڃڻ جي خطائن کي الله معاف فرماء، بي اولاد ۽ الله انهن کي نيڪ ۽ صالح اولاد عطا فرماء، الله جيارين اسلام تي، موت ڏينهن تڏهن ايمان بالخير، ڪلمه لا اله الا الله سان اسان جو موت ٿئي، آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين. الحمد لله وكفى وسلام على عباد الذين اصطفى اما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد.